السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل نیو سرائیکی۔ تے کل میکوں بوتل لڳی ہے تے اڄ جیڑھا ہے نا طبیعت خراب ہے، اساں ڈاکٹر کولوں ڳئے سے تے رپورٹاں وغیرہ کروائے سے، انہیں آکھیا دوبارہ رپورٹاں کرواؤ، اے رپورٹ صحیح کائنی۔ پہلے سرکاری ہسپتال وچ رپورٹ کروائی ہاسے، ڈاکٹر منیر احمد، کیا ناں ہے سی؟ منیر احمد، منیر احمد۔ منیر احمد کیڑھا ہے؟ اے تاں لکھیا پیا ہوسی پرچی تے، ݙیکھاں۔ ڈاکٹر منیر احمد آفتاب، اوندے کولوں ڳئے سے، دوائی گھدی سے۔ تے ٹیسٹ کیتن، حالی تلے رکھ کے ٹیسٹ کیتن، ݙسیے سی بھئی جیڑھا جوڑیاں دا مرض ہے تیکوں۔ جوڑیاں دا مرض کیا ہے؟ ہک صرف میں سویر نال جیڑھے اٹھدی ہاں، اٹھی نہیں سڳدی، میرے پیر کم نہیں کریندے۔ تے ٻہوں زیادہ ݙکھدن، ٻہوں زیادہ۔ تے میرا ہر ہر جوڑ ݙکھدے۔ اوں آکھے تیکوں ہݙیاں دا مسئلہ ہے، ہݙیاں اچ ٻہوں زیادہ کیلشیم دی کمی ہے تے کمزوری ٻہوں زیادہ تھئی کھڑی ہے۔ تے اوں آکھے میں کورس تہاکوں لکھ ݙینا، تساں ایکوں کھاؤ، 10 ݙیہاڑیں دی اوں دوا ݙتی ہے، اساں او گھدی کائنی حالی تک۔ پرچی اونویں ولا آئے سے تے اڄ تیکوں پتہ ہے بھا ٻالی ٻیٹھن، ہسپتال والے بھاویں جیڑھے ڈاکٹر ہی ٻیٹھن، بھا ٻالی ٻیٹھن۔ 1500 چا کے ڳئے سے، 1500 وچوں 1 روپیہ ہی اساں کائنی ولا کے آئے، ٹیسٹ دے لڳن۔ او لوکاں کوں ادھارے گھن کے لوکاں کوں ادھارے شدھارے چا کے، اے شودا چا کے کتھوں میکوں گھن ڳئے ہسپتال۔ تے ٹیسٹ وغیرہ ہی کیتے نے، فیس ہی اوندی چنڳی بھلی فیس ہئی پئی، او وی بھری سے۔ ولا اساں ول آئے سے پرچی چا کے، انہیں آکھیا دوائی گھنو، اساں آکھیا حالی نہیں گھن سڳدے، اساں بعد وچ گھنسوں دوائی۔ تے ہݨ دوائی کوں آہدی ٻیٹھی ہاں، کݙا ادھار کر، اوں آکھے اپݨی دوائی شروع کر ݙے، ہک ݙیہاڑ ناغا نہ کر۔ ٻہوں زیادہ گندی مرض تھئی کھڑی ہے تیکوں، توں جیڑھا نا اپݨا اے کورس مکمل کر، 10 ݙیہاڑیں دے بعد وت چیک اپ کروا۔ ایکوں آہدی ٻیٹھی ہاں، ونڄ کہیں کولوں ادھار چا تے میکوں اڄ ہی اڄ دوائی گھن ݙے۔ تے اے وی آہدا ٻیٹھے وینا، کہیں کولوں ادھارے سدھارے چینا تے دوائی تیݙی گھن آنا۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے ݙیہدے پئے وے ڈاکٹر منیر آفتاب تے اے MBBS، ایندے کولوں ڳئے سے دوائی گھنݨ۔ اے دوائی لکھ ݙتی سی، اے ہک ٹیکہ لکھ ݙتے سی، اے پیوݨے دودھ اچ، ٻیاں ایویں 10 ݙیہاڑیں دیاں دوائیاں اوں لکھ ݙتیاں۔ تے اے رپورٹ ہی میں سرکاری ہسپتال اچوں کروائی ہے رپورٹ، سندھ کولوں ونڄݨ کولوں پہلے، شہباز قلندر کولوں پہلے دی رپورٹ ہے اے آلی۔ اے ݙیہدے پئے وے۔ تے ٻہوں زیادہ کمزوری ݙسی نے، ٻہوں زیادہ۔ تے اے جیڑھی کل ڈاکٹر رپورٹ کیتی ہے، اے کیتی سی رپورٹ۔ ساݙی ویڈیو کوں ضرور ݙٹھا کرو، چھوڑ کے نہ ڳایا کرو ساݙی ویڈیو کوں۔ 1 منٹ ہی نہ چھوڑیا کرو ساݙی ویڈیو کوں، پورا ݙٹھا کرو۔ ویورز میرے، تساں وی میرے واسطے دعا کرائے کہ اللہ پاک میکوں صحت مند کرے۔ اگر صحت مند ہوساں تاں تہاݙے واسطے چنڳیاں چنڳیاں ویڈیو اپلوڈ کریساں۔ اگر صحت چنڳی نہ ہوسی تاں کݙوں اپلوڈ کریساں؟ دعا کرائے میرے حق اچ۔ تے میکوں کمنٹس اچ ضرور ݙسیسو کہ کائیں کائیں میرے واسطے، کیڑھے کیڑھے سڄݨ میرے واسطے دعا کیتی ہے۔ تے میکوں پتہ لڳ ویسی میرے اے سڄݨ میرے واسطے دعا کیتی ہے۔ فیضو گھن آئے دوائیاں، دوائیاں اے گھن آئے جو ادھیاں گھن آئے، پوریاں کائنی سی گھدیاں، دوائیاں ہن مہانگیاں۔ پیسے لڳائے تے 800-700 دی آئی۔ 800-700 دی گھن آئے دوائی، تے زیادہ ساری دوائی آندی ہے 1300-1400 دی، 1500 دی، 1500 دی، ہاں۔ 1500 دی آندی ہے۔ تے ہک اے ٹیکہ ݙتے نے، اے جیڑھا نا دودھ اچ رلا کے پیوݨے ایکوں۔ تے اے جیڑھا کیلشیم والے میکوں لڳدے ٹکیاں ہن، پتہ نہیں کیا ہے۔ ہک صبح ہک شام کھاوݨی ہے۔ تے اے ہک رات دی روزانہ دی ہک کھاوݨی ہے۔ اے ادھی دوائی گھن ہے۔ تے اے وی او ݙکھانا۔ اے جیڑھا ݙو شام صبح سویرے کھاوݨے بس۔ اے دوائیاں نال ہی ادھیاں گھن ہے، ادھیاں گھنݨیاں نے۔ اللہ دی نیک پیسے ہن کائنا، اے ادھار سدھار چا کے تے گھدی مانو، اے، ہاں، اے نیبو۔ اے نیبو کہندے ہن۔ اے تاں قطرے پیولا، نپیڑ نپیڑ منہ وچ پیوݨے، ترے چار قطرے پیوݨے نہیں۔ اے نیبو انہیں آکھے روزانہ دے چار پنج قطرے منہ سٹݨے لازمی۔ اے توں کھا، ول جیڑھا ٻئے گھن آسوں دوائی، جیڑھا چلو، میں دوائی کھا گھناں۔ میں دوائی کھا گھناں، دوائی the time تھیا کھڑے۔ کل ہوگا کجھ فرق ٻہوں زیادہ ہے۔ اڳے تاں میں اٹھی نہ سڳدی ہامی، سویر نال جیڑھے اٹھدی ہامی نا، میرے جیڑھے ساندھن پئے پیر زیادہ تر۔ تے میں پیر تلے نہ می رکھ سڳدی، منڈکا کے ٹردی آمی۔ اڄ خیر ہے، خیر ہے۔ اڄ طبیعت ٻہوں بہتر لڳدی پئی ہے۔ اڄ کھری تھئی ٻیٹھی ہیں، اللہ خیر کرے۔ اتنا کمزوری آ ڳئی ہے، میکوں تاں نہیں لڳدا اتنا کمزوری۔ ایکوں پرتے کر یار، اتھے ہی رکھیا کر۔ آپ دے کیتا کر سارا، میرے نہ کیتا کر، ݙوہائیں دی تصویر آ۔ ساݙی ویڈیو ضرور ݙکھائے تے سپورٹ ساکوں کرو، مہربانی ہوسی تہاݙی۔ ہر ویڈیو وچ میری ایہا ڳالھ ہوندی ہے کہ میکوں سپورٹ کرو تے میکوں سپورٹ کرو، لیکن کوئی نہیں سݨدا۔ اللہ خیر کریسی، اللہ پاک۔ او اللہ تاں سݨدا کھڑے، کوئی نہ سݨے مندر۔ اچھا، اللہ پاک کرم کریسی۔ ہاں، اللہ کوں نہ وسارا، انشاءاللہ۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ، اڳلی ویڈیو تک ضرور ملسوں۔